السلام علیکم۔ من پراز قومی یک برے پدا مرچی شمئے خدمتا حاضراں گوں یک نوکیں ٹاپکے ءِ ہمراہی ءَ۔ مرچی مئے ٹاپک ایں Best Skills for Freelancing in 2020 Long Term and for Beginners۔ Best skills free lancing ءِ دنیا توکا نوکیں جو مئے 2021 سال انشاءاللہ شروع بوگا ایں، 10 15 روچ بعد انشاءاللہ جو نوکیں سال مئے انشاءاللہ شروع بی، آئی توکا فری لینسنگ ءِ دنیا ءَ شمارا کوام اسکلز جو لانگ ٹرم اور بگنرز آنی واسطہ جو منی وتی پرسنل ریسرچ ایں اور پرسنل اوپینین ایں کہ شما اشاں بسکے بزانے گڑا یا اشان توکا یکے یا دو اور شمارا اے سک باز بینیفٹ دیاں اور لانگ ٹرم یعنی زندگی یک لمبا ایں ساتھی ایں گوں جو شمئے ہمراہی داری ءَ کناں۔ تو آ اسکلز کوام کوام آں؟ یہ یوٹیوب اینڈ ویڈیو ایڈیٹنگ۔ یوٹیوب بس جسٹ ایگزامپل ما ادا آورتا، بیسٹ اور بیسک تئی اور شریں اسکل گوشاں ویڈیو ایڈیٹنگ۔ فار ایگزامپل تو ویڈیو ایڈیٹنگ بزانے، یک شریں پروفیشنل ویڈیو ایڈیٹرے بہ بے اور یوٹیوب چینلے بچلائینے، مختلف ویڈیوز ہم بزورے، آیاں ایڈٹ بکنے، آیاں وتی یوٹیوب چینل انٹرسٹنگ ویڈیو بباں، یوٹیوب چینل سرا وتی رن بکنے، یک شریں وڑے یا یک شریں طریقے یا گڑا ترا سک باز بینیفٹ دا آ یوٹیوب چینل۔ اور ویڈیو ایڈیٹنگ منی نزدیک ہما بیسٹ اور بہترین اور یک سکیں انٹرسٹنگ اسکلے کہ آئی ءَ کسے بسکی تو آ سک باز بینیفٹ داں اور سکیں بہترین ایں اور سکیں منی نزدیک ایزی ایں۔ ایزی آ وڑ نہ ایں، بلے انٹرسٹنگ ایں۔ انٹرسٹنگ چیز آٹومیٹکلی ایزی بی۔ تو ویڈیو ایڈیٹنگ واسطہ شش پلیٹ فارم آں، شش ٹول آں کہ آیانی ذریعہ شما ویڈیو ایڈیٹنگ، شما اے ششینانی توکا کوئی بھی یکے یا دو پلیٹ فارم ءِ سرا آیانی گرفت شمارا حاصل بہ بی ویڈیو ایڈیٹنگ ءِ، گڑا یک شریں اسکلے بوت کت کن، شریں بینیفٹے۔ فری لینسنگ ءِ دنیا ءَ ویڈیو ایڈیٹرانی سک باز ضرورت ایں۔ ویڈیو ایڈیٹر فیس بک ءِ دنیا ءَ کار داں، انسٹاگرام ءِ دنیا ءَ کار داں، یوٹیوب ءِ دنیا ءَ کار داں، گوگل ءِ دنیا ءَ کار داں، لنکڈ ان، باقی درستیں پلیٹ فارمانی ویڈیو ایڈیٹرانی سک باز ضرورت ایں اور سک باز نیڈ ایں۔ اور ہمے واسطہ من گوشیں کہ ویڈیو ایڈیٹنگ یک شریں بہترین اسکلے، کسے صحیح معنی بسکی اے پنچ ششیں پلیٹ فارمانی ذریعہ چہ کوئی بھی پلیٹ فارم، کوئی بھی سافٹ ویئر ذریعہ چہ، کوئی بھی ٹول ذریعہ چہ یک شریں گرفتے حاصل بکن ویڈیو ایڈیٹنگ ءِ، تو آئی ءَ سک باز بینیفٹ رسی۔ SMM، social media marketing. Social media marketing یک انچیں بہترین، یک انچیں زبردستیں اسکلے کہ آئی ءَ کہ کسے اوور آل بزاں بسکی، گڑا آئی ءَ را فری لانسنگ ءِ دنیا ءَ، انٹرنیٹ ءِ دنیا ءَ، مارکیٹنگ ءِ دنیا ءَ کس آئی ءِ مقابلہ کت نہ کن۔ اور سوشل میڈیا مارکیٹنگ ءِ پنچ پلیٹ فارم انچیں اَنت کہ انوں موجودہ دور ءِ توکا پنچ پلیٹ فارمانی سک باز یوز بوگا اور سک باز ضرورت ایں۔ اگر کسے ایشان توکا یکے یا دو پلیٹ فارم ءِ سرا، ٹولز ءِ سرا گرفت حاصل بکن تو آئی ءِ واسطہ ان پریزنٹ اینڈ فیوچر سک باز بینیفٹ ثابت بوت کن۔ فیس بک مارکیٹنگ، انسٹاگرام ایں، لنکڈ ان، ٹویٹر ایں، یوٹیوب ایں۔ اے انچیں پلیٹ فارم اور انچیں اسکل آں، اشان توکا کوئی بھی یکے یا دو شمارا گرفت حاصل بہ بی، گڑا اے لانگ ٹرم آں، دیرپا آں اور بگنرز آنی واسطہ سک ایزی آں۔ فیس بک مارکیٹنگ ءِ سرا اگر تو 2 یا 3 منتھ صحیح معنی بلگائینے، صحیح معنی ریسرچ بکنے، صحیح معنی پریکٹس بکنے، شریں جاگہے ءَ، شریں وڑے ءَ، گڑا تو یک شریں فیس بک مارکیٹرے بوت کنے اور آئی بینیفٹس تو وقتی کہ ایشی توکا روئے، سکگ ءِ کوشش کنے کہ ترا وت خود بخود معلوم بی کہ من نوں کواں دنیا ءَ رستگوں، چی کنگی منا۔ گوشے کہ سمپل اور آسان مقصد ہمیشی کہ سوشل میڈیا مارکیٹنگ یک انچیں اسکلے، ایشی توکا آئی سوشل میڈیا مارکیٹنگ ءِ توکا تو یک فیس بک یا انسٹاگرام، لنکڈ ان، ٹویٹر، یوٹیوب، ایٹسیٹرا دگہ باقی چیز ہستاں، آیان توکا کوئی بھی چیز تو بسکے بزانے، صحیح معنی ترا گرفت حاصل بہ بی، گڑا تو یک شریں ریسپیکٹے اور یک شریں ویلیو فری لانسنگ ءِ دنیا ءَ ترا بوت کت کن۔ اور مئے نیکسٹ جو اسکل ایں گرافک ڈیزائننگ۔ گرافک ڈیزائننگ سکیں زبردستیں اور انٹرسٹنگ فیلڈے اور ایشی ءِ توکا کسے ءَ کہ گرافک ڈیزائننگ ءِ توکا فار ایگزامپل لوگو ڈیزائننگ ءِ گرفت بہ بی، اسپیشلی لوگو ڈیزائننگ ءِ گرفت بہ بی، تو آئی ءَ را دگہ ہچ چیز ءِ ضرورت نہ ایں۔ پرچا کہ رہتی دنیا تک ہر کوئی کمپنی کہ، پروڈکٹ کہ، کوئی بھی مردمے کہ آئی ءَ را لوگو ءِ ضرورت ایں۔ چینل بنائینی، ویب سائٹ بنائینی، بلاگز بنائینی، ایٹسیٹرا، دگہ باز چیز ہستاں۔ آ چیزانی ہاں، کوئی بھی چیزے واسطہ ترا یک انسانی یک لوگو لازم لوٹی۔ یک پروڈکٹ ءَ را لازم لوگو لوٹی۔ یک، فار ایگزامپل، فیس بک ءِ وتی لوگو ہے، انسٹاگرام ءِ وتی لوگو ہے، یوٹیوب ءِ وتی لوگو ہے۔ لوگو ڈیزائنر کہ تو بہ بنے یک بہترین اسکلے فری لانسنگ ءِ دنیا ءَ اور سک باز ڈیمانڈ ہے، بلے ڈیمانڈ ہست ایشی۔ آئی ءَ چی سونا پہ سہاگا بھی کہ تو بزنس کارڈ ڈیزائنر بہ بے، بروشر ڈیزائنر بہ بے، بینر ڈیزائنر بہ بے، امیج اینڈ پوسٹر ڈیزائنر، ایشانی لوگو ڈیزائنر ساتھ ساتھ تو اے باقی چاریں تو یکے دو ترا گرفت حاصل بہ بی گوں، گڑا بسمجھ کہ تو یک لمبے ریس کا گھوڑا ہی ہے۔ فری لانسنگ ءِ دنیا ءَ یک بہترین اسکلے منی نزیک ءَ۔ کسی اگاں انٹرسٹڈ ایں گرافک ڈیزائننگ ءَ، گرافک ڈیزائننگ ءِ توکا صرف تنہا پنچی نہیں، باقی چیز کہاں، فیشن ڈیزائننگ وغیرہ بھی کہاں، ریسرچ، آ شمے ریسرچ سرا پین، آ شمے ریسرچ سرا توقع داری کہ شما کوا حسابا ریسرچ کنے، چارگ لوٹے کہ گرافک ڈیزائننگ ءِ توکا وانکا فیلڈز ہستاں، فیمیلز ہستاں اسپیشلی آ گرافک ڈیزائننگ کو باز انٹرسٹڈ ہیں اور منی نزیک ءَ فیمیل ہیں واسطہ بیسٹ پلیٹ فارم ہے، بیسٹ اسکل ہے کہ اودا آ گرافک ڈیزائننگ بسکاں اور وتی واسطہ گھر بیٹھے بیٹھے لوگ نندگا ہی وتی واسطہ سک باز بینیفٹ حاصل کت کنے۔ فری لانسنگ ءِ دنیا چی نام، رتبہ، عزت اور یک شریں اماؤنٹ حاصل کت کنا گرافک ڈیزائننگ ءِ ذریعہ چی۔ نیکسٹ میں ہستیں web development and designing. Web development and designing money personally منی زندگی ءِ خواب، منی زندگی ءِ مقصد ہمیں بوتگ کہ من ویب ڈیولپر اور ڈیزائنر بہ بناں۔ الحمدللہ بنیتگاں، آئی ءَ چہ بینیفٹ حاصل کتا۔ وتی بیسک انیشل اسٹارٹ گوں ویب ڈیولپمنٹ اور ڈیزائننگ ءَ چہ کتا۔ ویب ڈیولپمنٹ ڈیزائننگ رہتی دنیا تک، جب تک انٹرنیٹ ءِ دنیا ہستیں، ویب ڈیولپر اور ڈیزائنرانی ضرورت ہستیں۔ پرچا کہ یک بزنس بنگا ایں، یک کوئی بھی مردمے یک پروڈکٹ بزنس یا کہ بلاگز وغیرہ، کوئی بھی چیزے واسطہ ترا ویب سائٹ اور بلاگز واسطہ ترا ڈیولپمنٹ اور ڈیزائننگ لازم بیت ایں۔ اور منی نزیک ءَ انیشل اسٹیج واسطہ یکے ورڈ پریس، وکس، شن توکا، اے دنیا توکا کوئی بھی جاگہ گرفت حاصل بکاں۔ ورڈ پریس اور وکس ہما پلیٹ فارم کہ اودا کانٹینٹ اویلیبل ہاں، کانٹینٹ ویڈیو ءِ شکلاں، کانٹینٹ پکچرز ءِ شکلاں، کانٹینٹ رائٹ، ورڈزانی شکلاں ہاں اور ڈیزائننگ شکلاں ہاں۔ کوئی بھی چیز ءِ صحیح معنی ترا اندازہ بھی کوان چیزا کجا حسابا ڈیزائن دی، کجا کانٹینٹ ءَ کوان جاگہ فٹ کت کئیں، گڑا تو یک شریں ڈیولپرے یا ڈیزائنر بوت کت کنے۔ اور سونے پہ سہاگا ہمے بھی کہ ویب ڈیولپمنٹ ڈیزائننگ ءِ توکا ترا کوڈنگ پدا بیت ایں۔ ورڈ پریس اور وکس تئی 60 ٹو 70% یا 60 ٹو 50% تئی کارا کنا، باقی ترا کم و باز ڈیزائن کوڈنگ بیت ایں، گڑا سونے پہ سہاگا بوت کت کنا۔ اور لانگ ٹرم لمبی ریس کا گھوڑا ہے ویب ڈیولپمنٹ ڈیزائننگ ءِ اسکلز۔ انچیں اسکلے کہ ترا فری لانسنگ ءِ دنیا ءَ کجا چہ کجا سر کن، ترا وت اندازہ بوت نہ کن۔ اور ایشی چہ بعد ما کاں ایڈورٹائزمنٹ۔ ایڈورٹائزمنٹ ءِ ڈسکس کنگ ءَ ساری گونڈیں مثالے دیاں۔ انوں ما شما بچارنے کہ فار ایگزامپل پیپسی، کوکا کولا دو انچیں برانڈ آں، انچیں کمپنی آں کہ آیانا ایڈورٹائزنگ ءِ ضرورت نہیں، بلے پھر بھی دنیا ءِ ہرچ کونہ ءَ ہرچ مردم کسے لوٹی گوشی پیپسی بدے یا کوکا کولا بدے۔ ہمے دوئینانی برانڈ ءَ چہ اینگو آنگو نہ بی۔ ہمے دوئیں برانڈانی پروڈکٹ آں موسٹلی یوز کن لیکوڈ ءِ توکا۔ تو گوشگ ءِ مقصد ایشی فیس بک اور کوکا کولا بھی ایڈورٹائزنگ ءَ وتی بند نہ کن۔ ہر سال تو منیمم گوش کنے کہ 50 ٹو 60، میکسیمم 100 ٹو 100 پلس ایڈورٹائزمنٹ دیاں، ایڈورٹائز کنائیناں وتی کمپنی ءِ مختلف لینگویجاں، مختلف کنٹریزاں۔ تو گوشگ ءِ مطلب ایشی کہ رہتی دنیا تک ایڈورٹائزمنٹ ختم بوت نہ کن۔ جب تک انٹرنیٹ ہستیں، ایڈورٹائزمنٹ ہستیں، ایڈورٹائزنگ ہستیں، بلوچی گوشاں پاٹ ہستاں، اے چیز لازم آں۔ اے ایڈورٹائزمنٹ انچیں اسکلے، ایشی توکا ترا گرفت بہ بی۔ فار ایگزامپل، ترا فیس بک ایڈز، گوگل ایڈز دوئینانی توکا کوئی بھی یا دوئیں اسکل، ایڈورٹائزمنٹ ءِ دنیا ءِ دوئیں اسکل شما بزانے، بسمجھے کہ کوان ٹیم ءَ، کوان جگہ ءَ، کوان پلیس ءَ رائٹ ایڈورٹائز کنگی ایں۔ گڑا شما صحیح معنی یک شریں جاگہے یا یک مقامے سر بوت کت کنے فری لانسنگ ءِ دنیا ءَ۔ اگر تو ایڈورٹائزمنٹ ءِ توکا ترا گرفت بہ بی، ایڈورٹائز کنگے اور ایڈورٹائز کوان ٹائم ءَ بی، کوان حساب ءَ بی، اے چیزاں ترا گرفت بہ بی، اے چیزاں توکا ترا کمانڈ حاصل بہ بی، یک بہترین اسکلے، زبردستیں اسکلے اور لانگ ٹرم رہتی دنیا تک جب تک انٹرنیٹ ہستیں، ایڈورٹائزمنٹ ءِ، ایڈورٹائزنگ ءِ ڈیمانڈ ہستیں کہ ہستیں۔ Content writing. Content writing منی نزیک ءَ back bone of free lancing, back bone of internet ءِ دنیا ءَ ترا کانٹینٹ رائٹنگ ءِ ہائی ہلو یا کہ گرفت حاصل مہ بی، تو سک باز ترا مشکل دشواری حاصل بی۔ فری لانسنگ ءِ توکا منی نزیک ءَ فری لانسنگ ءِ ریڑھ کی ہڈی کانٹینٹ رائٹنگ۔ کانٹینٹ رائٹنگ تئی شر بہ بی، یک گڈ، یعنی شر انگلش گرامر تئی انگلش شر بہ بی، صحیح معنی ترا انگلش بہ رائٹنگ سمجھگ ءَ، گڑا تو یک انچیں، اے انچیں یک اسکلے کہ فیس بک ءَ ضرورت ایں، انسٹاگرام ءَ ضرورت ایں، یوٹیوب ءَ ضرورت ایں، لنکڈ ان ءَ، ٹویٹر ءَ، ہر جاگہ کانٹینٹ رائٹنگ ءِ ضرورت ایں۔ اور اے انچیں بہترین اسکلے کہ ایشی ءِ ڈیمانڈ موجودہ دور ءَ سک باز ایں۔ کوئی بھی یک یوٹیوبر ہستی، آئی ءَ کانٹینٹ ءِ ضرورت ایں، فیس بک چلائینگ ءَ ایں، آئی ءَ کانٹینٹ ءِ ضرورت ایں، آئی انسٹاگرام چلائینگ ءَ ایں، آ لنکڈ ان چلائینگ ءَ ایں، آ ٹویٹر چلائینگ ءَ ایں، کانٹینٹ ءِ ہر جاگہ، ہر وقت ءَ، ہر جاگہ، ہرچ پلیٹ فارم ءَ، ہرچ پلیس ءَ آئی ءِ ڈیمانڈ ایں۔ کانٹینٹ رائٹنگ انچیں اسکلے کہ کسے بزاں، کسے کہ انگلش ءِ توکا آئی ءَ را گرفت حاصل ایں، گڑا کانٹینٹ رائٹنگ ءِ واسطہ کمو جسٹ محنت بکن، ماہ، 2 ماہ، 3 ماہ، 4 ماہ، آ شریں مقامے فری لانسنگ ءِ توکا شریں یک عزتے یا شریں رتبہ حاصل کت کن، ود شریں اماؤنٹ یا گوں۔ اے کانٹینٹ رائٹنگ ءِ سک باز ویلیو است ایں۔ اور مرچی مئے اے ٹاپک ءِ ڈسکس کنگ ءِ مقصد ہمیش ایں کہ ما 2021 انشاءاللہ شروع بوگا ایں اس سون۔ تو ما کواں کواں اسکلز آں، لانگ ٹرم اسکلز آں، فری لانسنگ ءِ دنیا کہ آیانی ضرورت ایں اور بگنرز آنی واسطہ۔ من نزیک ءَ ہمے چندے چیز ڈسکس کتاں، شین توکا ویڈیو ایڈیٹنگ ایں، یوٹیوب، سوشل میڈیا مارکیٹنگ ایں، گرافک ڈیزائننگ ایں، ویب ڈیولپمنٹ ڈیزائننگ ایں، ایڈورٹائزمنٹ ایں اور کانٹینٹ رائٹنگ ایں۔ اے انچیں چیزاں کہ منی وتی پرسنلی ایکسپیرینس، وتی پرسنلی جج کتگ، من چارتگ کہ ایشانی اگر کوئی بھی چیزے سرا ترا گرفت حاصل بہ بی، گڑا تو یک فری لانسنگ ءِ دنیا ءَ یک شریں مقامے یا رتبہ حاصل کت کنے۔ اور اے اسکلز میل فیمیل، کسے لوگا نندی یا کسے ڈنا درکے، درسینانی واسطہ ہما حساب ہاں اور امپورٹنٹ ہاں۔ اور شرط ایشیں اسکل سکگے، شرط کامیابی، شرط ویسی محنت ایں۔ اور اسکل سکگے، اسکل واسطہ ترا یک اسکل بزور بنند، جیسے کہ من وتی ویڈیو ہم گوستگیں، لہتیں ویڈیو ڈسکس کتگا کہ کواں حسابا تو وتی اسکل تو گوشت کہ منی توکا کواں اسکل ہستے، من چونیں درگیج کت کنی، ایشی سرا من ویڈیو ہم بنائینتگا گوستگیں، مئے چینل وتی، گوستگیں ہفتگا یک ویڈیو بنائینتگا، آ ہستیں ویڈیو منی چینل سرا، آئی شما چارت کت کنے۔ آئی بیا پا ویڈیو بچارے، وتی ڈیسائیڈ بکنے، سے چار اسکل بزورے، آیان توکا شمارا معلوم بی کواں اسکل سرا شما گرفت ہستیں، انٹرسٹ ہستیں، آ اسکل سرا وتی گرفت حاصل بکنے، وترا مضبوط بکنے، اور آ اسکل پشتا چی اودا چہ کہ تئی یک مقامے، رتبہ، یک عزتے شروع بی، یک ہائرنگ، یک یعنی کہ کمائی ذریعہ شروع بی، پدا وتی یک دو اسکل بڑھائینے، بہترین طریقہ ہے۔ اور فری لانسنگ دنیا یک اے چیزی اسکلز ہیں، ایشی لانگ ٹرم بگنر واسطہ لازمی ہے۔ اور کسی کوئی بھی انسان ہے جو فری لانسنگ دنیا آگ لوٹی، گڑا آ کم سے کم، کم سے کم 6 ماہ کوئی بھی اسکل ءَ بدن، گڑا پدا میدان ءَ بہ دور بکن، پدا بچاری وتی جندارا کہ کواں مقام ءَ سریں۔ مرچیگیں ویڈیو میں بنانے کا مقصد ہمیش کہ وتی اسکلز آنا 2021 ءِ واسطہ تیار بکنے، وتی یک اسکل یا اسکلز بزورے بیائے میدان ءَ ایرائے، چونکہ دنیا ڈیجیٹل مارکیٹنگ، سوری، فری لانسنگ دنیا ہے، فری لانسنگ دنیا ہے توکا، انٹرنیٹ دنیا توکا ترا اسکلز اگا تو گوشے کہ نام، مقام، عزت، رتبہ اور پیسہ بکمائینی، گڑا ترا اسکلز آگ لازمی ہے۔ ویڈیو بنانے کا مرچی میں مقصد ہمیش کہ اسکلز شمارا بہ، اسکلز کے، اسکلز زانے، گڑا انشاءاللہ، انشاءاللہ شما یک شریں مقام، یک رتبہ حاصل کت کنے فری لانسنگ دنیا ہا۔ امید کناں کہ شما مرچی میں ویڈیو چہ فائدہ حاصل کت کنے۔ ما شمئے منتواراں، شمئے چارگے، گوشدارگے۔ اور ما امید کناں شما مئے چینل ءَ سبسکرائب کنے، ویڈیوزاں لائک کنے، کمنٹس کنے، اور کوئی بھی چیزی سمجھانے، کوئی بھی چیزی سوال جست کت کنے، من کمنٹس کت کنے۔ ما انشاءاللہ وتی آخری کوشش کناں کہ شمئے سوال جواب بدیاں، شمئے مسئلہ حل بکناں۔ اگاں ان کیس ما حل کتی نہ کناں، ما دیما رجوع کناں، شمئے مسئلہ لازم حل کناں، شمارا دیاں۔ اور منی دستبندی گوں میل فیمیلانی گوما کہ وتی کوئی بھی چیزے انٹرسٹ ہستیں، آ انٹرسٹ ءَ ہارڈ ورکنگ ءِ گوما، اے نہ کہ ہار وراں، ہار مہ ورے، ہمت بکنے، کوشش بکنے، انشاءاللہ، انشاءاللہ اللہ شمارا، ما شمارا دوستاں کامیابی داں۔ منتواراں شمئے گوشدارگے، شمئے چارگے، امید کناں شمئے چینل ءَ سبسکرائب کنے، ویڈیو لائک کنے اور ویڈیوزاں گیشاں گیش شیئر کنے۔ وتی دعائیں توکا مارا یاد بکنے۔ السلام علیکم، انشاءاللہ نیکسٹ ویڈیو ملنے انشاءاللہ۔ اللہ امان۔